جی سئیں، حکیم بابا خدا بخش سرکار، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے سئیں، شیخ رشید والا معاملہ ساری دنیا کوں پتہ ہے، اوکوں ڈھکیندے کھڑن، ٻدھیندے کھڑن، اوندی کوئی کوٹھی کھسو ہن۔ تہاکوں ہک ݙینہہ کیتے چیف جسٹس آف پاکستان لا ݙتا ڳئے۔ تساں ایندا فیصلہ تاں کرو چا، شیخ رشید والے معاملے دا کیا فیصلہ کریسو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ عرض اے ہے، فیصلہ میݙے کول اگر رکھے وے تاں میں آسان فیصلہ سݨینداں، اگر منن نہ منن انہاں دی مرضی۔ ٹھیک ہے۔ ساݙی عدالت جیڑھی ہے ضد آلی نہیں۔ ٹھیک ہے۔ اے مدعی تے مدعا علیہ دی مرضی۔ ٹھیک ہے۔ عرض اے ہے کہ شیخ رشید دے مرلے ہن، وگھے ہن، قلعے ہن، مربع ہن۔ جی ہاں۔ جیڑھے رولے چ آئے کھڑن۔ جی ہاں۔ ایں بیچارے دے نہ دھی ہے نہ پتر ہے۔ ٹھیک ہے۔ ایندی شادی وی کائنی۔ ٹھیک ہے۔ پوزیشن اے ہے کہ اے شادی دے قابل شاید کائنی، شادی تاں انس کیتی۔ ٹھیک ہے۔ کافی پرندے اݙ اݙ کے ݙیکھ ݙیکھ چلے ویندن، اے کہیں کوں خیرات نہیں گھتیندا۔ ٹھیک ہے۔ اڄ توݨی ایویں ویندا پئے۔ مطلب اے ٻڈھا تھیندا ویندے۔ مطلب خیرات ہووے تاں گھتے۔ ہو خیرات ہے کائنا۔ اے میݙے کول آ ونڄے۔ جی ہاں۔ ایکوں کوئی چار کیپسول ݙیسوں۔ جی ہاں۔ اے شادی دے قابل تھی ویسی۔ اے لال حویلی دے مرلہ گھتی کھڑے، ایکوں لال کوار ہی نہیں لدھی۔ اوئے ہوئے ہوئے۔ اے چار کیپسول کھاسی، ایکوں لال کوار لبھ ویسی۔ ٹھیک ہے۔ جیڑھی مرضی آسی ڳلیسی۔ ٹھیک ہے۔ ایکوں کہیں ضرورت ہے کرسی پکڑݨ دی۔ ٹھیک ہے۔ اے اپݨے کرسی گھت ٻاہسی تے اپݨی عدالت لا ٻاہسی۔ ٹھیک ہے۔ رہ ڳئے تے جیڑھے مرلے وگھے ہن، مربع ہن۔ پاکستان دی بڑی زمین ہے، گھݨی غیر آباد پئی ہے۔ ٹھیک۔ اے جناب عالی اپݨا علاج کرے۔ جی ہاں۔ اور اوندے بعد کہیں نال ضد نہ کرے۔ ٹھیک ہے۔ میݙا کم اے ہے کہ اگر اے ٹھیک تھی ڳیا، جی ہاں۔ میݙا آکھیا منیوس، جی ہاں۔ تے سارے جنگل پن پاکستان وچوں جتی آکھسی ایکوں کڈھ کے ݙے ݙیسوں۔ ٹھیک ہے۔ لال حویلی جیڑھی ہے حکومت کیتے میݙا آرڈر ہے، جی ہاں۔ کہ ایکوں نیلام کرن۔ ٹھیک ہے۔ نیلام کر کے تے اے نیلامی دے وچ جیڑھے جیڑھے بندے آندن، جیڑھا نیلامی جیت ونڄے حویلی ہوندی۔ ٹھیک ہے۔ جیڑھے پیسے آندے پن، جی ہاں۔ انہاں پیسے دا اٹا گھن کے لوکاں کوں مفت ونڈ ݙیو۔ مفت ونڈ ݙیون؟ مفت ونڈ ݙیون۔ لال حویلی دا مقصد ہے، تساں آہدے وے بھئی ٻولی لائی ونڄے۔ ٻولی لائی ونڄے۔ اوکوں ویچ ݙتا ونڄے۔ ویچ ݙتا ونڄے۔ جیندی جرات ہے گھن گھنے۔ جیڑھا گھن گھنے ہوندی۔ جی ہاں۔ تے پیسے جیڑھے ہن۔ جی ہاں۔ جیڑھا لال حویلی the case کھڑا کریندے، اوہی گھر ٻہے، ایہی گھر ٻہے۔ ٹھیک ہے، اوندا اٹا ونڈایا ونڄے۔ اٹا ونڈایا ونڄے، ملک لوک بکھے ہن، روٹی کھاوݨ کوں دعا ݙیون۔ ٹھیک ہے۔ اور اے شادی کرے نویں، جی ہاں۔ ایندے نال امداد کرینے آئیں، دعا ݙینے آئیں کوں۔ ٹھیک ہے۔ چنڳا آدمی ہے، اے کیوں ڈھکیجے؟ ایکوں کوئی نہ ڈھکے۔ ٹھیک ہے۔ اے ودا راہوے۔ ٹھیک ہے۔ لوکاں نال ڳاوے ودا۔ نہیں، اگر اے تہاݙا آکھیا من گھنے، شادی وی کر گھنے، لال حویلی نیلام کر کے اوندا اٹا لوکاں چ غریباں چ ونڈ ݙیوے۔ جی ہاں۔ تاں اے ݙساؤ بھئی ول گھر جو اوندے کول کائنی، تساں ول اپݨے رقبے چوں ݙیسو کوئی 5، 10 مرلے؟ سارا پاکستان میݙا ہے، جتھوں آکھسی اتھاؤں ایکوں رقبہ ݙے ݙیسوں، سارے جنگل پن۔ ٹھیک ہے۔ بابا خدا بخش سرکار، تہاݙی ڳالھ جیڑھی پچیندے پئے ہیں، انشاءاللہ سئیں تہاݙے ایں فیصلے اتے عمل درآمد تھیندا پئے۔